حريم وقبونا عبانا بقودن بنا لك وصيك سر ስለዘይ ተዓጥቁ ብና ተጋሩ ስረ ቅርሺ ከፊሎም ሃገር ከድሕን እዮም ዝደልዩ እዚ ደሞ ኔቨር ክኸውን ኣይክእል ጭራሽ ትግራዋይ ለትግራይ አንተ ደቂቃ ሃበኒ قصر مولي كما أجرك تتقلصم طعمي زفتو حدا ترجعتك على سيلن مسمرات تحس تنشمطات حطتات حتى كلها عقبته يوصوان أو أي تطوزود سلازم تخيل زي قصلا نعيا تحت خينا كل زي يدعم سكا صبوق أسقون حساباتي برقعات ترجعيها تشمط نجارات كتم تصلون كلها خملوا سيقولوننا صبوق حسابي نمالتي ليه تنكي مولي حوي ساعات كي حزكم قصلوا حواتي خزل مساهم اللي بعد تكيم سلازلهم اللي بعد بيتر سلام تدي اف تجراي قبل على اللقاء بتاع مثلا على حسابي هاب كان حساب وصدوا حوات حضر لنا حضر بصوتي حساب وصدوا من الوقت ابزي نوح ساعات مثل صراحه مثلا قصلوا اوكي ميكا انك زارو دما اوكي سلامات عيقان نخن ميكا انت كان نقبا اقطامي بوشتر خواني خا صح اذا بقدم يقال لا تخوا صوت يغني لي لا خوان يخو قريلات نغني انا غهك لا مسنتنا غير خسدد لي مجمره كاو حليف እንደገና ايش ودنا تقبل كلكم عرفتي حواتي يزيل لهم تغارو سلامات وعرو تحت لعل بروفايل وعرب على وعرب هنا تقول عون الله وقدنها سلام لاخله صبغي هذه ميكي بتعملوا فوق على سمحان كافلتي جن عاوز تعال بحالها حزبنا نعم ربط كم يملس للأجندانية وبو مسارات غيرك أصل سئلة حزتاي مثلكم لعل خلو زنازم بنداتات أوجع خاون جزية من معلته أوجع خاون سللي يودع ما تبتعمي هتحفر أدي سوا خينو صار كان لهم أنا تايل سمعي مسيلك ويزرو أدانش سرح أمصوهم سرح كن فترة لهم أنا قالت جميرنا ونلنا نمطم لنا نحنا سرحت فترة له يغني لنا جيني لك سرح مفتارخ هم ذكر خوي زر لنا شيء غني لنا سأسرح يوم الأخير نمص لنا تقصر لها جن بعوين إحنا ندلي فيدرال منجست حجزنا وتجري فيدرال منجست حجز غيره هزو تجري لعمل العلول لنا هنا منجست تجري بنكرنا نحنا وسلطان كن قاطر منجست فيدرال حجز غير تايد سؤال يو سلطان للو حمام عيدنا عامل ولا حمام للو ودي قلت عملت مكرنا بايزوي يكرتا غورلين بانا جنرال صاركانس بتعم جغنا بتعمي حيال سب بتعم مهر غير يلوسر نيره قدم ما اورماي بقى همتهم ولدنا لولو نيلهم مش طروتاي تخبرل ناي زي تغبرنا لولو ولدنا نرينا بتخكل زي بزح غدات للهم تودبنا وانت خرات لي غورلهم سواد نرينا بنايهم قمت لا وسدنا مصيل تحديقو زاخلت عامته وزا غزيوم محدار عاد بتنتن مسكعكا ولا على سلطان اللي حازه بايزوي السواي كعكا ولا على سلطان زي حازه 2013 يستوسي برخلها لنا دكتور دبرتين تمثل سب كيتسوا اخيد السودان وصرو كاركتر اساسشن ناصر حسوا ايز كاو قدومي يلكم له غانا افتنا شمون تور حكيناتنا هلي سخاكيت سوا السودان كيدمو انا كمرحو عينت اكايدا جمر سواي مالتي እና መጣጡ ንስልጣን ይነር ቆደም ብሱር ስዋይዚ ሶ ናጌታቸው እኮ አይደኖ ሃሜም ኻን ኢሌርደን ናይ ብጣዕሚ እንትን ብለን ታኩለኩም ለሊ ይሕጥር ብለለ ናይ ተጋሩ ባንዳታት በተለይቶም ትግርኛ ተዛረብቲ አንተ ልገርም ሐሳብ ቅሪው ነይሩ ሙልየዲ ኦር ልኾነ ቆልዓ ኦሮሚያ ኣብነት ገይረ ቅሪው ነይሩ ካብ ልጅዋር ልተቃወመ የለ ኦሮሚያ መሬት አንጻር ኦሮሞ ሆይዲ ይፈልጥ ጀዋር المسكيل جاب بيسادو لز
ወያነ ብመንነተይ እንትን ገይርኒ ይፈልጢ ብመንነት ለሳቂሎ ብልጽግና እዩ ገለ ኢሉ ተዛረበ ቅድም ማለት እዩ እስኬል ገቢሳ ዶ ምን ልባል ኣብ ደገ ለለ ኢሉ ተማሃረ ፕሮፌሰር እዚኦም ተቃወምቲ እዮም ግን ተናጊሮም ፀረ ኦሮሞ ኮይዶም አይፈልጡን እዮም ንምንታይ ረውሖም ኣለዎም ዓባይ በቃት ኩሽ ልበሃል ህንፆት ነው ዓለም ትርጉም ንዮም ስለልኾን ተምሳት እዮም ማለት ስለዚ ተጋር ግን ትማሊ اللي دانيال كبرت تقراوي كان مريت كتفل علون او الخازو علزنور انا كنت عمي الحفر بايزوي نايت شعنتين كللات تفلاليو في حيلو ولا ملشيو ولا تقفيف ولا مطاس ولا شعبيه معديمو ولا تጨፍጨፈك حيل دو بجخا حزبنا يخا غودنخا كخوني لخا نت حزبخا تحرده منغست دو خيدخا تدغفيها أتوم سلامين العوداني تعنانا لك مرمري للو كوبسر تعنانا لتبصر لاو رديسا نخد لنا سواتسي تعنانا لسك مرمري للو نحمام كيخون بهلاي أنا بتفكر من نجار معي تفتونا تسأل أناس العلا أبي حمد كون لخيل طلعيه اللي مريت أم مريت لتوقارو يلن لعلاوي حمر صلاة كخوننا نخل مريت راش قال لي يخلي شعبيان بلو ات خلقتهم مننا فقدي كللات نورم بلو لعلاوي حمر صلاة كخوننا نخل تقار يلن بتلي حز خبز الساعه زي وطرح حدا ناي تقار صلاي سرعه بلطقناي ازي كما غيرنا نكلاخلو لاولو نتو نازيوم تنتنا عينو دنا على مريتي لم تمسرتو لبعلو دنطرو لسرقوا ገንዘብ ከይሕተቱ ንፈልጠይና ታይ ገይሮሞ ትስረት ዝሰርሕዎ ጅግንነት ልክሕደ ሰብ የለይ ኣብቲ ዝሰርሕዎ ታሪክ ኣብቲ ዝበልዕዎን ህዝቢ ትግራይ ብሽም ስልጣን ብሽምታ ሒዞማ ዝነበሩ ስልጣን ጉልዋ ብምግባር ታ ስልጣን ሽፋን ብምግባር ዝበልዕዎ ገንዘብ ግን ክሕተቱ ስለዝኾኑ ተሓተቱን ክሕተቱ ይኹሙን ስለዝተባሃሉ ርኢና ኢና ዝገበሮ ብዙሓት ሰባት ኣደናጊሮም ዝወሰዱልና ሰባት እውን ኣለዉ እዮም ሰውን ኣደናጊሮም ናዮም ቀሊል ይበሃል ሰብ ኣደናጊሮም ኣብ ግዛዕ ዘይነበረ ሰውን ጎጢጦም ወሲዶም እዮም ለው በቲ በለ በቲ ሕዚ ህዝብና ናብ መረበቱ ከመይ ይመለስ ናብ ልብሊ ኣጀንዳ ተኣተለና ግን ሓደ ሓድነት እዩ ተጋሩ ኩሉ ግዜ ተሓብር ተለና ይነጥዕመልና አይዞይ ዋላቶም ባንዳታት ልበሃሉ ተልሞጽ ኣነ ይቅርታ ሓቲቶም ላው ህዝቦም ተልሞጽ ይመርጽ ካብና ጸላዕ መሳርሒ ክኾን ማለት ንሕና ላይ ተቀበልናዮም ማንም ሰብ ስለዚ ይقبሎም ማለት ስርዓት ብልጽግና እኳ ተቀቢሉ ዋላ ናቱ መሳርሕቲ ይኹኑ ማለት ንግዙይ መሳርሒ ዝገብሮም ዘሎ እምበር ሰው ኣዝየ ተጠቂም ክድውርዮም ምዃኑ ግልጽ እዩ ረድረ ግን ኣብ ዝኾነ ይኹን ዓዲ ኮይኑ ስርዓት ብልጽግና ዝድግፍ ትግራዋይ ላው ልቡ ክምለስ ላው ልቡ ትመሊሶ ዛ ግዜ እዚ ኣብ ሓደጋኛ ግዜ ዝኾነት ምን ተዓዱ ምን ተኽብሩ ምን ተመንነቱ ክብል ምን ተህዝቡ ምስተም ተፈናቀለው ኬንዳ ዝነብር ህዝብና ክብል ላው ሓሳቡ ላው ልቡ ክምለስ ክኸለሎ ወሉ ሓሳብ ኣለኒ ካብ ቆፂለ ግን ንሕና ከም ተጋሩ ንቃለስ ዘለና ተጋሩ ሓድነት ልዕል ኩሉ ሓድነት ልዕል ሚሳኤል ሓድነት ልዕል ቢኤም ሓድነት ልዕል ዝኾነ ዓይነት ጦር መሳርያ ሪና ኢና 2013 ተጋሩ ሓደ ደው ስለዝበልና 7-8 ዓድታት መፅን بتجارو تشنيفن تمليسن ين بوعل بريتوريا كفرم تغيري بناي تግራይ قلصم ማለት እዚያ ስለልኾነት ሓድነትና ነጠናኽር ካው እንደገና ሓንቲ ኣብ ጎድኒ መንግስትና ዘውረዶ መምርሕታት ኣሎ መንግስትናውን መሊሽና ስለዘለና ናይዚ መንግስቲ ክፍተት ኻሊ መዓልቲ ክንዛረብ ኢና ሽሕን መይትን ፀገም ዘለዎ መንግስቲ እውን ኣለና እሱ ኻሊ ግዜ ክንዛረብ ኢና ልዕል ኩሉ ግን حزب زا منجستنا لو ردا ممرحن أو قدن منجستنا أو قدن سراويت أو قدن TDF أو قدن حيل مكلها التجراي TDF أو قدن زيوم خوينا أو قدن سراويتنا أو قدن منجستنا خوينا أجنداتنا كنا غطلي لنا لعل كله TDF لبها الحيلي ويسراويت تجراي لبها الحيلي خبر خل علو خبر خل الله خباري كأوصيلو أزمنجس زي سراويت زي تخويرو بسرعات أو قدن زيوم خوينا قالسنا كنا بركت قالسنا كنا حيلي الجبا
ودحرين تس بزخون يخون حيلي معراو لبهال عوجاف بدوي هاللي بمعراوي هاللي بمراق جزاته واحدነት ዘይተመለሰ جزاته واحدነት ተልዩ ኩሉ ክምለስ ላብ ኢድ ትግራዋይ ክምለስ ክኽእል ኣሎ እታ ዝነበረት ቅድሚ 2013 ዝነበረት ካርታ ትግራይ ናብ ቦታ ክምለስ ኣሎ እዚ ክምለስ እንተኮይኑ ግን ካርታ ትግራይ ጥራሕ ለይኮነ መሬት ምልስ ተለና ህዝቡ ስለንምልስ ቀዲምና መሬትና ነፃ ትገብር ተለና ህዝብና ናብ መረቦቱ 6-7 ዓመት ኣብ ከንዳ ልውቃዕ ህዝቡ ስለለለና ብዝብል ብላዕ ህዝቡ ስለለለና ብማይ ልብስብስ ብፀሓይ ልውቃዕ ህዝቡ ስለዘለና እዚ ህዝብ እዚ ኣብ ጎድኒ ሰራዊትናን ኣብ ጎድኒ መንግስትናን ኮይና ክንምልስ ኣለና እዚ ክንምልስ ተኮይና ኣብ ጎድኒ እዚኦም ክንኸውን ኣለና ብዝኻኣልናዮ ብማተርያል ሊሆን ይችላል ቁሳቁስ ብዝኾነ ይኹን ጉሉ ዓቕምና ልፈቅደልና ኣብ ጎድኒ ሰራዊት ኮይና ላው ሰራዊትና ተቀላቂልና ዓቕምና ነይፈቅድ እንደገና ብዝተፈላለየ መንገዲ ብገንዘብ ክኾን ይኽእል እዩ بمسارح كوني خلي بستفعل من قدي كن حجز عقم الفقد قدام عقم الفقر انت خوين دغنا لا سراويت تግራይ ተጸምቢሩ ዓዱ ከድሕን ኣሎ ኣብ ሰራዊት ትግራይ ዘሎ ሓይል እስካብ ሕዚ 2-3 ኣሕዋቱ ኣሰዊኡ ባዕሉውን ምንተ ህዝቢ ምንተ መሬት ምንተ ለውነቱ ክስዋየ ይከፍል ዘሎ ፍት ሰራዊት ኩለፍት ሰራዊት ለለ መውዛሕትዩ 2-1-3 ለሰው ደቅን ለሰው ሰራዊት ስለዚ از سراويتي دويل زلت على الأول نتمالي حدر على أول تسوى بصوت سلالة حدر على أول تركب من عدنا حدر على أول تسوى جوجان سلالة نازيم حدري نايز هزوي كين دال الحدر سلالة يودويل للمبر زي توع زي تسوى أخوين يخونان سلازي أزي سلالة خونه أو قدن سراويتنان أو قدن هزبنان أو قدن سراويتنان أو قدن منقسران نخون لعل خلقة أحد النتي هالونا تقرأي تسعر يعني اللي بزح يزاكم دكني ثانك يو خبرتي عبلنا جينا تقال سحونا حدري على حدري بصوتي بتعمل صباح حسابي قصلوا حواتي تكي ويم بيتر قصلوا قصلوا يقدر امر بيتر لا قالوا اوكي سلام تقصلت خليك السلام تديف عصر بالقصر مو قصل شيء قصل قصلي كون ابتكينا خيت شي مو خمو عليكم ما قطع احنا ندخلهم جابر مسكين صالح احنا هنا سلام سلوي قاعد احنا مصل قاعد سلام صنحكم اي زرو انا كحقل اسكالهوس لازم زخدو باندات بلصقنا قد في حقل زخل مالتيس تامو ينعم تناغر ترجم سلازيولو زمت مال نغو اجخم اجنانت حالنا كنت يحصلنتي غانا دمم زي درق حديغو منا ممسانا مصيو حولدنا حواتنا حريدهم بمسمر بمحصن بتولم نور صلاي مسو شريخه منعنا كوعنا زحسو زلو بلصقنا عم اندري مقدس يولي هغصلم لي خلي هزبنا نمربوتو بخمي يملس زناي قدم نرى منغستنا اسكا حزم مسمرو صنيع زلو نعو حزنا هزبنا مسزنا خوينا خمي غيرنا نملسو بديمقراطياوي كفتحيه يلو صبو اي فتح انت الخعبات صمنا يقر حزي قدم لا اي سعرنا حزي لا يسعرنا زم ساوي خوينم تشاريخهم اقرا معلتين تقرين اتينا هذه حيلم دخيمهم يمزول زل صلاي بلصقنا تغارو جيجر يولي احدنا يقر حز قدم لا حدنا حزلا مسخونه خوينا حدنا اقرا معلتي زم امربتنا مبل شرشي عمت حمشي عمت كندا زلو تفانقلنا هزبنا نمربتهم ملاس مس هزبنا لنا او كن هزبنا انا زلنا خمت ديف او دغن او وشتن زلو تغارو ناي تديف دغفتنا ناي تغار هزن بحد خوينا انا حد طمر مصينا حد اكل خوينا نخملس دلوقتينا مو زجنا مرحينا خعنا مربت تملسو او صبو انتن سلا زلو زم سنه زلو غنا خعن بزم خديعنا زخونس زم حد زلو حزنا كنقالسينا خزقع اقرا معلتهم نملس تديفنا خع اين طراطر 2013 كوس طلاي كندي مصيمنا تግራይ ከመይ ገርና hamደ ወቃናዮ ይፈለጥ እዩ ይቅር ሃገር ዓለማት ዝፈልጦ እዩ ናይ ትግራይ ጅግነት ማለት እዩ
زوم سنة مالنقهم نورجن تاموي أنا زرزرو سليتي إني غدغي نيتورك حزوة مسنا نيتورك حزي كله سلام إني غدغي نيتورك مثلا كونكشن يروح يا وعروتاتنا أبرغم أبزيم يقلص الله جغانو يا باخمينا نخر اللو خب حدر بصاتي حسوي غنيلنا تاكيجو قاعد احنا مزخا حاوني ما يكنع خسكن يا رأي السلام كمل لهم سلام كيف عم قاعد احنا مزخا خسكن ثانك يو برجد نحمد خا تقرأي نازل لنا والجميرة واسك قتل متعمل ديو زقرم زودغ قربسي مساري بازحو يقولون يرم ولدنا مچم حدا رقصنيا خوينا كزاروكم زدلي زملمي كافتم انتو ملي غمطو نيرو لعلي بلصقنا خوينهم لعلي ኢትዮጵያውያን حلفات ኢትዮጵያውያን ኮይኖም ዝካትዑ ዘለው ትግራይ ተዘይ ጠፊኣ ሞይትና ንርከበለና ካብ ኮርነ ለዓሊ ዝብልዎ ቃል ኣሎ እዚ ኩሉ ለይትን ቀትርን ብሚድያ ዝፍክሩ ዘለው ትማሊ ሕወሓት አዲስ አበባ ኣቲ ተዝኸውን ነይሩ ኣብዚ ማሕበራዊ ሚድያ መቐመጥ ምስኣና ነርና ምክንያቱ በለፀኛታት እዮም ከም ዝበሉ ሰባት ከም ሓደ ሰብ ዋላ ከም ሰብሲ ፐርሰናል ወሰድዎሙ ዓርከይ ትብልዎ መቕሩበይ ትብልዎ ፈታውየይ ትብልዎ ሰብሲ መዓዝም ትፍትንዎ ፒተር ሓውካ ማለትሲ ዓርክኻ ማለት ኣብ ክፋእኻን ኣብ ፀገምካን ኢዱ ዝርግሐልካ ማለት እዩ كم ግለሰብ እንተወሲድካዮ ንባዕሉ ኣነ خفيني ወዲቐሲ ሙሉይ ዓርከይ እንዳበልኩኻ እንድሕር ኢድካ ዘይትዝርግሐለይ ኮይንካስ ንመዓዝ እንዳኣሉ ዕርክነትና ከም ሰብ እኳ እንተወሲድና እየ ዝብለካ ዘለኹ ከም ሃገር ኢና ንሕና ወዲቕና ናይ ውድቀትና ፍልፍል ከዓ ቶም ኣብ ቅድሚት ዘለዉ ሰባት እዮም ቶም ሎሚ ናይ ኣብ ተጋሩ ዝብል ሽም ዝሃብና እዮም أنا حديكم يردني لبوناكم تنعر قلت له نجار بليز أطبلو بليز أنا كم زعينة قرهنا نتقراي واقعي زخفلا بجاهم سلاي تقرنيا يزارب أنيواك يزارب فلسطيم يزارب غريك يزارب سلايو تررن مررن نبال تقارو حواتنا يوم نتعرق زي كنعناكم زي كم زي عينة ورق زخنا لبكم ناتبلص اي صلاي كم دلايو زشكاخ عنا زلو تفلطوا زلكم اي نو تي دي اف سلازوان كا يردني تي دي اف ديسيبلين لكم كانات يكونكم نصلاي خميغركم كم تقبروا تفلطكم سبناكم فلطينا عند حقوق تግራይ ስለ ዝኾንኩም ይርደኒ ትስነ ልቦናኩም ወርቂ ዝኾነ ተሓሳስባ ስለ ዘለኩም ኖ እዚ ወርቂ ኣተሓሳስባኩም ንህዝብኩም ንዓድኩም እንበር ንጸላሲ ጸላኢ በቃ ተኸገሩና እዚኦም ክንዕራ ሓደ ቶሎጂክ እውን ይራኸብን ንሕና ዓድና ክንምለስ እንተበልና ዓድኩም ኣይትምለሱን ዝብለንስ ከመይ ገለ ክዕረቑ ኣነ أم معراب تقرايسي أفتات وليد زعاب خل أنس متي خايلو لك خمتي مربتي ورير نزلو كم عينت كارزت كامل لي تقراوي كو يسمع زلو هان مساء تنياتات يوم كاب شيرين كاب عدوان كاب أخصمن زخدو يوم انداولي سمعكم من ما أنت قد كوينا هنسمع كاب وقرو كاب قلز زخدو يوم
እንታይ ዓይነት እዚኦም ቁራሓት ተጋሪኦም እዚኦም ደቂ ማይ ጠላሚት وأنا موالي ندعي تي ميديا دي يقانينوهم تمحبراو ميديا ديو بقى كلش أبلي سلازوت أم دي أخخي ليوم أزيوم كعرقي كونن أزيوم كسقال إزقبهم بزوي تقراي معندريت بانداتات زخونت ناي تقراي مراحتي بفلاي زمناي سساسات ولدنا بتعمي سنفات يمكن نقولكم بزن شعبية بتعمي يوم زحقوسنا أنا ناي بحكم لكم اللهو زي بوليتيكا هم سرحوا لي فلتي زقال ناتي سألا خاسي نسألا خا محرات كتقبروا لي بالكان كابت مالي يمهرون اليوم أبا درك جزي من ديو مس درك خوينو زقد قطع الناس نبرة تقارو دا يكونون تعيز بحالي تمرر عنده هنا مرر عنده جلس بحالي له كتمرر عنده حركين كاتقرا هاي مرر أوزي تقراي نادميو ناي تقراي حسين مسين جنا نايتهم جغانو سراوي تقراي بقال سومن بخندي مسوعات استرخذ حسين مسين جنا دمو كهينا قصة تدي أبز شوط هزو كأم ديهم يقبر دي خمو مزيهم كم يقرنا إنا خنعرق أنت أركز وغانا خم يقرك خطعرقو كم دقي زي محرات تغيرو بتقراي جنرالات النامرخكا زي ترى وتقدر النامرخكا جنرال مقبر قدفوا وزي بسرو أي واتس أن أنت قارو حواتي أنا خنقرأكم كم محبرة سبت تنعاقيخا بسرو كم مرحبون تنعاقيخا بايزوي أبسلاتي زلنا رديسي كنكو يرأي زلنا تقارو حواتي بليز نيما راح تترح يكونن قلنا تقارو نينا بك أسئلو فرق يولنا حواتنا كو يوم نو خمي كلام حواتنا خونو زيوم بفتسم بزح ميديا يسمعي أنا تؤذل لحوناي وتفزل لحوناي وأنت هاي مالتيو أنا مولي يحاوي يبزي أزلو نعي مسايزك ألس مريني يحفتي نعي بيتر يحاوي نعي تخارخر يحاوي نعي حجب زيا ميكي يحاوي ودو قدس يحاوي يبزي أزلوهم كلهم نسخهم حواتي نعي نعدخم نهزبخم نسراويتكم نمنقستكم أحليفكم زيتو جغانو أحواتي لتسوعكم نسخاتكم يخم ناي بلصقنا قيلا زخونه ناي بلصقنا حصاوي قالس زخونه جنرال يخون كونريل يخون مليشا ناي بلصقنا اي جغانو ينورون زم سوازيهم كنغركم جغانو زغورم حزب تግራዩ እዚ ክስመር ኣሎ جغنا حزب تግራይ አጀግንዎም ነይሩ حزب تግራይ جنرال ይዎም كاب حزب تግራይ انتوصيخا جغننتكا ون تحدك سبناخا تحدك كبرخا يورد بانداخا عتبهال تايزي بقلصخت نغروم لكم بانداتات مخانم شيت مخانم لمقنه نزارو زلنا زربا بزح سبي زقابل زلو حاولت كنصرح له مينا يلكم يعني ناي تشاينا ابنه تمصيلكم ቸግበር ወብ ቻይና እንታይ ከም ዝገብሩ ቅድሚ 900 ዓመት ከምዚ ናትና ሲቪል ዋር ገይሮም አጸጊሞምሎም ስለ ዝነበሩ ቻይናውያን ካብ ምድሪ ንኽጠፉ ምጸላ ተሰሊፎም ዝነበሩ ናይ ባዕሎም ቻይናውያን እዮም አይሁዳውያን እዚ ሁሉ ክቆጥቀጡ ከለው ምስ ሂትለር ኮይኖም ዘሳሲ ዝነበሩ አይሁዳውያን ነይሮም እዮም ብዙሓት ይኹኑ ውሕዳት ይኹኑ ብዘየግድስ ገረብ ሓኽራሲ ኣብ ኣውሮፓ ናብ ኣሜሪካ ናብ ኣፍሪካን ነይሩ እዩ ኣሎ ክቅፅል ይንቅድሚት እውን ባንዳታት ሲ ነይሮም እዮም ካብ ቀደም ሚድያ የቃሊዕዎም ሕጂ ንምዕራብ ትግራይ ኮንቴክስት ኤሪያ ዝብሉ ሰባት እኮ እዮም ሶም ንግዛኣት እንዳቦና እንዳወለድና ኣልዋሃ ምላሽ ኮይ ነይሩ ርስትና ንሕና ረእይዎም ሓደ ብሓደ ይቃልዑ ኣለዉ
ነጊርናኩም ኢና እዞም ሰባት እዚኦም ጠላማት እዮም እዞም ሰባት እዚኦም ከዳዕት እዮም እዚኦም ንኸዳዕ ከዓ ከዳዕ ኢኻ ትብሎ መሪር ኮንካ ካ ትዛረቦ ዘለካ ክፈርሕን ክርዕድን ክኽእል ኣለዎ ትግራይ ድሕጂ ካልኣይ ግዜ ከም ዘይወግኡ ባንዳታት ኢና ከምቲ እቲ ሕጊ ወፂኡ ዘሎ ኣብ ትግራይ እቲ ሕጊ ተተግቢሩስ ልዕሊ እዚ ሕጊ እዚ ካሊእ ነገር እውን ክግበር ኣለዎ ከም ሙሳድ ኣንጻር ትግራይ ዝኾኑ ኣብ ትሕቲ መሬት ከይዱ ብእዝኖምን ብጎረርኦም ዝሓንቕ ሓይሊ ከነዋቕር ኣለና ተጋሩ ዓቕሚ ኣለና እዩ ፓወር ኣለና እዩ ክነግረኩም ትግራዋይ ዓቕሚ ኣለዎ ዓቕምና ኣብ ኩናት ጥራሕ ክኸውን የብሉን ያ ዓርሱ ዝኸኣለ ንሱ ጅግንነት እዩ ብኩናት ዘይሰዓሩ ማሕበረሰብ ተባሂልካ ኣብ ዓለም ተሰኒድልካ እዩ ስብእናናን ጅግንነትናን ዓለም ተዛሪብሉ እዩ TDF ዝበሃል ኣውሮፓን ኣሜሪካን ኣብ ናይ UN ሴኩሪቲ ኣጀንዳ ተገይሩ ሽምኩም ተላዒሉ እዩ TDF ዝብል ሽም ሓቂ ስለ ዝሓዝና TDF ዝብል ሽም ክቕይርዎ ክንደይ ድዮም ፅዒሮም ነይሮም በዓል ጌታቸው በዓል ወዲ ወረደ ንሕና መንግስቲ ኣይነበረና እንተጋሩ ኣሕዋተይ ጊዜያዊ ናይ ብልፅግና ምምሕዳር እዩ ነይሩ ኣብ ትግራይ እዚ ኩሉ ዋጋ ዘኽፈለና ናይ ባዕልና ምምሕዳር መሲሉና ብደም ተጋሩ ዝተረኸበ ውዕል ፕሪቶሪያ እምበር ብነፃ ዝተረኸበ ውዕል የለን ኣብይ ኣሕመድ ክድከር ምዃኑ 100 ኪሎ ሜትር ኮ ይተሪፍና ነይሩ ኣዲስ ኣበባ ክንኣቱ 100 ኪሎ ሜትር እንታይ ስለ ዝኾንና ኢና ተደራዲርና ዓቕሚ TDF ዓለም ስለ ዘገረመ ጅግንነት TDF ጅግንነት ህዝቢ ትግራይ ካብ ጫፍ ናብ ጫፍ ንዓሰርተ ሓደ ሃገራት ዝመከተ ማሕበረሰብ እዩ ብስረይካ ኢኻ ተደራዲርካ ትግራዋይ ውዕል ፕሪቶሪያ ኮ ስዕረት እዩ ክብልዎ ኣይሰማዕኹም እንድኹም መስዋዕትና ረኺሶም መኸተና ረኺሶም ቃልስና ረኺሶም ትግራውነትና እውን ይኽሕድዎ ኣለዉ እኮ ራየታ እየ ሰብዓታ እየ ምባል ኮ ጀሚሮም ረእይዎም ገና ክትርእይዎም ኢኹም ባንዳታት እዮም ዝበልኩሎም መዓልቲ ንስኻትኩም ኣይክትናስሑን ተጋሩ ኣሕዋተይ ኣቱም ምስ ህዝብኩምን ምስ ሰራዊትኩም ተሰሊፍኩም ምስ መንግስትኩም ተሰሊፍኩም ርስቲ ወለድና ኣይነድፍር እንትብሉ ዘለኹም ኣብ ውሽጢ ዓድን ኣብ ደገን ዘለኹም ተጋሩ ፅባሕ ትግራይ ክሓልፈልና እዩ ፅባሕ ትግራይ ክነግረኩም ዕዳጋ ትግራይ ኣብ ዓለም ክሽየጥ ክትርእይዎ ኢኹም ባንዴራ ትግራይ ምስተን ሓያላት ሃገራት ክንብልበል ክትርእይዎ ኢኹም እንታይ እዩ ዝጎለና እስኪ ሕሰብዎ እንታይ እዩ ዝጎለና ቶም ዝንዕቑና ግደፍዎም እንታይ ይጎድለካ ትግራዋይ ሃገር የመስረትካ እንትማሊ ሕገ መንግስቲ ዝበሃል የምፃኻ ኒኻ መን ኣምፂዎ ሕገ መንግስቲ ኢትዮጵያ ትበሃል ዓዲ በዓል ፒተር ተወሊዶም ዝዓበይሉ ዓዲ ኣዲስ ኣበባ ኣብ ኣዲስ ኣበባ ቅድሚ 1983 ባኒ ንክገዝኡ 7-8 መዓልቲ እዮም ታራ ዝሕዙ ነይሮም እንታይ ነይሩ ዋይታ ኢትዮጵያ ትበሃል ዓዲ ኢትዮጵያ ማለት ትግራይ እያ ክንግንፀል ዝደልዩ ዶ ይመስለኩም ንሳቶም ኣይደልዩን ክንበታተን እዮም ዝደልዩ ሃገር ክንከውን ይሓልሙ ይመስለኩም ዓሻታት ኢኹም ተጋሩ ከምኡ ተሓስቡ እንድሕር ኮይንኩም ብልፅግናስ ሃገር ክንከውን ይደሊ ነበር ኣይደልን ንምንታይ እዩ ብዛዕባ ፋኖ ዘይዛረብ ዋይ ንምንታይ ብዛዕባ ኦላ ዘይዛረብ ምስ ፋኖ 3-4 ዓመት ሪኮግናይዝ ዘይመሃብ እዩ እኮ ሓቀይ ንሕና ሪኮግናይዝ ንቦም ኢና ይማርኽዎም ኣለዉ ሓቀይ ይቕጥቅጥዎም ኣለዉ 3 ዓመት ሙሉእ ዋላ ቃልሶም ከም ትግራዋይ ተዘይኮነ ከም ትግራዋይ ስለ ዘየለ ኣይፍጠርን ከም ትግራዋይ ኣብዚ ጎደበና እዚ ከም ትግራዋይ እዩ በቃ ኣይትፍጠርን ኢኻ ሓንሳብ ተፈጢርካ ኢኻ ፀገም ዘለዎ ምስ እግዚኣብሔር ከይዱ ይበኣስ ንምንታይ ተጋሩኹም ምዃንና ንምንታይ ሓያላት ኮይና ከይካ ምስ እግዚኣብሔር ተበኣስ እስራኤላውያን ንምንታይ ሓያላት ኮይኖም ኢሉ እኮ ዘጉርዕ ሰበይ ትረክብን ተጋሩሲ ንምንታይ ሓያላት ኮይኖም ንምንታይ ዘይንብርከኹ ኣይንብርከኽን መን ምስ ተንበርከኸ በዓል ጅግና ተጋዳላይ ስዩም መስፍን ተንበርኪኹ ድዩ ኣባይ ፀሃየ ተንበርኪኹ ድዩ ኣባይ ነብሶ ተንበርኪኹ ኣይተንበርከኸን ደቆም ኢና ንሕና ከዓ ካብ ደሞም ኢና ተፈጢርና ካብ መንፈሶም ኢና ተፈጢርና
ንሶም ኣርማና እዮም ኣይንብርከኽን ማለት ሓጢኣት ኣይኮነን ሰላም ኢና ንደሊ በል ካብ ጎንደር ንሑመራ ከዓ ኣየር መንገዲ ተኸፊትልካ ኣሎ ጌታቸው ረዳ ኪደን ቋለጥ ከዓ ካብ ጎንደር ንሑመራ ኣየር መንገዲ ተኸፊትሎ ተጋሩ ስምዑ ዓድኹም ፍለጡ እንታይ ይስርሐልኩም ሎ ምዕራብ ትግራይ ዓድኹም ፍለጡ ኣብይ ኣሕመድ ዝሃቦ ኢንተርቪው ስምዕዎ ጉድ ኣብ ጎጃም ከይዱ ዝተዛረቦ ብፕላን ኢልና ተዘራሪብና ኢና መሬት ሂወኩም እየ ተከዘ ዘብዕ ዝበሃል ሰራዊት ሂወኩም እየ አንጻር ትግራይ ዝሞቱ እዩ ዝብሎም ዘሎ ሕጂ ኣማዕዲኹም ንተከዘ ትርእይዎ ኣለኹም ኣማዕዲኹም ንኣርሚ ሰብዓ ትርእይዎ ኣለኹም ኣኼባ ነይሩ ለመቐነ ናይ ሙጫይ ዘሪጋ ሰሚዕኹም መዲኹም ኣይሰማዕኹሞን ኣይፈልጥን ኣብ ካሌብ ሆቴል ኣኼባ ነይሩ እዩ ጽምዶ ዝበሃል ከመይ ጌርና ኣይና ክንወግኦም ብሚድያ ብፕሮፓጋንዳ እውን ኣይከኣልናዮምን ከምቲ ንዛረቦ ብደገ ዘለና ኣይኮነን እኮ ተሓቂ ብኸባቢ እውን ክንከፋፍሎም ኣይከኣልናን ብቁሸት ክንከፋፍሎም ኣይከኣልናን እዚ መን ዝበሃል ሃበኒ ከበደ ሰፋ ዝበሃል ናይ ትንሳኤ ሰብዓ እንደርታ ተወካሊ ብድዒ ተዛሪቦ ኣብቲ ኣኼባ ዝነበረ ናይ ኦሮሞ ጀነራላት ኣለዉ ኣባገዳ ዘለዎ ኣኼባ እዩ ነይሩ እኮ ብዘይኮም ኣኼባ ስለ ዘይግበር ሙጫይ ዘሪጋ ዝፀዋዕ ኣኼባ ባይዘወይ ብልፅግና ወሪዶሞ እዮም ክነግረኩም ኣብይ ኣሕመድ ንባዕሉሲ ውይ ኢሉ ሓደ ወርሒ ድሕሪ ሓደ ወርሒ ክንኣቱ ኢና ንምንታይ ትብል ኢሉ ኣኪዎም ዘሎ ኣብይ ኣሕመድ ሕጂ ከምኡ ዶ ይበሃል እዩ እናሰሓቅካ እናተፃወትካ ኣይንዋጋእን ሰላም ኢና ንደሊ እናበልኩም ኣታልልዎ ኢለኩም እምበር ድሕሪ ወርሒ ክንኣቱ ኢና ድሕሪ ክልተ ሰሙን ክንኣቱ ኢና እቲ ህዝቢ እኮ ይዳሎ ኣሎ ፋሕ ኣቢሎምሉ ሪኢኻ ሙሉይ ሓወይ ተኸራኸረ ዓንተ የልዕሎ ነይሩ ኣብ መስቀል ኣደባባይ ዝረኣናዮ ሰላማዊ ሰልፊሲ ህዝቢ ትግራይ ካብ ጫፍ ናብ ጫፍ በቃ ክስለፍ ገይሮሞ ንሕወሓት ፀልዋ ዝነበሩ ምስ ሕወሓት ተሰሊፎም እኒኦ ሕጂ ጽቡቕ ተዓዲ ቅድስቲ እንድያ ታደ ትግራወይቲ ቅድስቲ እንድያ ናይ በዓል ብርሃን ማህፀን ጀጋኑ ስለ ዝወልድ تكيتشوني غير نيتورك قدي حيزك يلا خان استخاخ الله مجمرة رحاتي وإذ هو سلكاتي وإذ لا سلكتاتي هو ميتير قبره نو نيتورك حزمتي خلق استخاخ الله نيتورك خا تكيتشو ايش حري يا عطل الحزي جخه جسمعنا أنتل بزح تسمع الله ኣብ ኣዲስ ኣበባ ናይ ኩናት ምህለላ እዩ ነይሩ ርኢኹሞ ኢኹም ኦሮሞ ሰንቢዶም እዮም ቶም ብልፅግና ኦሮሞ እቶም ናይ ኣምሓራ ብልፅግና ብጣዕሚ እዮም ሰንቢዶም ብሔር ብሔረሰባት ሰንቢዶም አንጻር ኦነግ ዝተሰለፈ ሰላማዊ ሰልፊ ኦሮሞ እንታይ ርኢኹም ትፈልጡ ኣይኮነን ሰላማዊ ሰልፍስ ኣብ ፓርላማ ኮ ተደራደሮም እዮም ዝብልዎ ዘለዉ ጫካ ዘለዉ ተደራደሮም ከድካ ኣብይ ኣሕመድ እዮም ዝብሉ እቶም ደቂ ኦሮሞ አንጻር ፋኖ ዝተሰለፈ ኣምሓራ ርኢኹም ትፈልጡ በዓል ክርስቲያን ታደለዲ መን ዝበሃል ተኣሲሩ ዘይኮነን ዘሎ ሃቡን እዚ መን ዝበሃል መዓልታዊ ዝጭቅጭቆም ዝነበረ ፓርላማ እዚ በቀዳማይ ናይ መወዳእታ ናይ 5 ዓመት መን እዩ እዚ ዶክተር መን ዝበሃል ደሳለይ ጫኔ
نس ليكوننا برلمانات يزواردهم زلو تمالي مس تግራይ ዘባኣስካና ንስኻ ኢኻ ናይ ትግራይ ኩናት ገና ደም ከይነቀፀ ሕጂ ኣብ ኣምሓራ ኣቲኻ ብድሮን ትጭፍጭፍ ኣለኻ ጠጠው ብሎ ፖለቲካ ሆም ይስራሕ ፓርላማ ኮይኑሲ ብድፍረት ፋኖ ይድግፍ ከመይ ዝበሉ ልሕቲታት እዮም እዚኦም مزيوم لكم حجي كنت عرقت ولا زلهم أتانكو عتقلاقلنا أتم تقارو حواتي بيزاهم بجاهم فتارسي قلاقلنا أيو لحتيت ود لحتيت ود علت زروق مع أنت ود زروق مع أنت سي تحتيت أنكو أخده تنديتاتنا زولو ذكروا وليدن ودن سنف مسكونا أتاسخس دم كوينكا ماي كوينكا بتن تتبل اللينا وركايو نعخاد يا وليدي وي سريقو وي عطينا خوينو وي مودلدل خوينو خريقو خلو اما تنولدنا اتاسخاس ماي كوينكا دم كوينكا كي تخيد زنبركا نعخاد يا وليدك تشعد تورحي اتانا اخاد يا عبيكا زيهم بتعمي يوم جكنات I don't know انا قرهنا يتقعكم ليو قلا تقارو بايزو حيال تولدي تفطيرو حجزي سنان بهرتنيا يتفطيرو بتكراي سنان ጨፋር انت دلي بصفرو يمنጭተካ انت دلي بسنو يمنጭተካ ትግራይ ዝተንከፈሲ زي محر تولدي تفطيرو እዩ حيال بهرتنيا ኢትዮጵያ ዝጽየፍ አብይ አህመድ ብልጽግና ዘይኮነሲ ኢትዮጵያ ከም ኢትዮጵያ ትበሃል እዛ ጎለመታን እዛ አመንዝራ ዓዲ እዛ ደም ትግራዋይ ሰትያ ዘይትጸግብ ትግራዋይና አኸልምዕ ዋጋ ይኸፍል አያታትና ዝኹሉ ደመን ፈሲሱ ደኽቲምና አቦ ዘይብልና ተሪፍና ብደርግ እዋን 60,000 መስዋዕት ከፊልና 60,000 ሓቱም ዓዲ አናሳ ብሄርና ወሉ ጽርፉና ዘለው እኮ ተአናሳ ብሄር ዝኾናዮ እኮ ምንት ነዖም ስረ ከነዕጥቅ ክነምህር ዩኒቨርሲቲ ክንተክል ማዕረ ከማና ከም ትግራዋይ ክትኮኑለኩም ተባሂሉ እኮ እዩ ትግራዋይስ ማዕረ አኝዋክ معرة تخرير معرة سر زي يقولوا طالطال زبز نمره معرة إيه خايلو مخاياتك معرنت فلسطين زولو فلسطين هوس معرة تقراوا أي يقولوا خابك وصعة يمزلوا تم ولدنا سبناهم دس يزبلنا أنا ناي ديمقراطي أزراربهم دس يزبلك جن مسمن كوين كأخا سافج محبرة سبيزي مسافج محبرسب كعا كنبرين خلن انت بلع خيوسي مستيوم حد ناي إثيوبياوان ورك انت زخونون تقراواي كمسلا عدا يوعلن انا كل زي نقرأكم ايه بيتر كرهو خلو خب كرمي ابنت يتقملو بدحرخم ون يتقملو اتمدي ساوات وليدهم زعبيو ناي افهم مفتح قانقا امحارينيا بجك امحارينيا خالي زي يفلطو እና ተጻወቱ እና ተማሩ ኢትዮጵያውያንና ዘር ለገበሬ እንዳወሉ ዘዓበዩ ዘር ለገበሬ ዘረኛ ትሆን እንጂ እንዳወሉ ዓበዮም በዓል ፒተር እንዴ ዘረኛ ትሆን እንጂ አቦ ዘር ለገበሬ ነው ኮምና ወልዮም ዓበዮም ሪኹም ድሕረ 40 ዓመት ግን ጁንታ ኢሎም እዮም ቀጥቂጦም አዲስ አበባ ዘርኦም መዚዞም ሕዋሓ ስለ ዝኾነ ይኮኑን ተወቂዖም አዲስ አበባ ዝነበሩ ተጋሩ وا ناو حرقص استدربوا مكلاكيا تغارو خم زلونا تفلطو دو تغارو اب صومال اب دبوب ابزان تاعت بحال عدي صحيفه ازنوركو بيتر ذا وحجو غزع زوسروا عد السيد بالكو من يتبال كونغوليا كونسيت بحال ودو زل عدي غزع وسيدو ازنبر وحجيو مبرق مصي زغحفم بحد غزي خندي 9 حديو 13 حساب زموته او كن داي تقراواي بهيوتنا هالوه ترشنيو عدم لكعم مكلاكيا خوينهم نتعد زغلغلو تغارو كاب ጫፍ ናብ ጫፍ ደቆም ከይረዩ ወለዶም ከይረዩ ዓዲ ከኽብሩ ኢትዮጵያውያንን አይሎም ደረቶም ነፊሖም አሞዳታ ግን ተጋሩ በመዃኖም ተጨፍጭፎም
بنور يتردأنا ولدنا حواتنا أبي كم زموتين فلتن رئيسهم أبي كم تدربي عين فلتن هو أمر بامنج كو ناب حرقت كو يم دربي يمم بهوتنا هلو ناب حرقت لك خم عراف تقراي ولدنا استدربي أو خالك كم بيتك من حوي استيل اسكع حزي أو ما من شيء بيت سونا لو اسكع حزي وتحت باجراوند تأثروا ناغتصل تقراوي ما أنت أخشت أبيلك جينا زخنا سراوي تقراي لك جينا زخنا محبر سبل لك جينا زخنا تولدي فتيرك أخا جينا زخنو مرحتون اللون يوم هج نتسي روميوم كدق مالكم نتسي روميوم حج مرحت تقراي السلالفهم قلت غير مقميت أمي إذا سئلك عن بوليتيكا هلكي ناي أب تجارو مسئ ما يتالو لكم إثيوبياوያን كو እዮም ንስልጣን እዮም ኮ ንስልጣን ታ ኮይኖም ንስልጣን ታ ዝደል ይዳሞ ስልጣን ተዝደል ነራ መንጀሪነሲ ፍርቅ አዲስ አበባ ዘሎ ሚኒስተራት ሶጊጉ ስልጣን መሃባ ነይሩ ዘይት ቁርጠም ሓጺን ባ ኮይናቶም ከመይ ራዲያ ተርዕዶም ዘላ ዘውዓሮ ኣብ ሕምብርት አዲስ አበባ ኣለና ጸላኢኻ ከም ዓይነት መብረቂኻ ትትኩሰሉ ملسنا عدنا ملسنا نموت لنا يحقسوا خم اختلهم كلها زبن بالله علنا علي يولي يحقسوا بك موت كان مفنق قال كان زحقسوا بلصق الناسي ملسن نختبلو كي تملس انديخم غير زلو كم منجريني اخا مبرق تتكسلو اب فنጫ خالخو ابي احمد كتس منجرينو كدكس منجورينو إذا بزول حج سبعي رأيون حساون كيتبلوني حنت حسي أنا ناي إثيوبيا ميدياتات رأيون مولي حوي BAI سريحهم نإسايا سفوركي نال برهان نال سيسي نتوم راح تتقراي ندكتور دبرسيون نزاجقنا وعرو BAI سريحهم حوحات أجر فراشو حوحات أورنت كونتايدوس حوحات كل جزيت يتوتناكاش زلونا اللوازن كالاتن كل جزيت تقوم لنا يكنجب قلا تبالي عسلا زخانة حجي زلوا يلن كانسر قلا عيبلهم حج أجر فراش يمدلو زلوا حج تبتن هو أديس أبا كويهم كمس وخن مس كنسأل دينا خن مس دا أديس أبا زلوا بالسجنان دي حنيق حزنا زلوا بسرعة هاجر كتكون تقين كاسي بفلاي هاجر تقرأي تحاسو تقارو أديس أبا مخارير لي ننزلوا تقارو رئي بقدماي بتعمي سنبي لحواتي رديت ناي رديت أجم كلوكم يخل لوك أديس أبا زلوا بالسجنان سرعتي يوم عراب تقرأين تألمتن حانيقون شدش تخرمتي حزكها زلوا أديس أبا زلوا سرعتي يو نداد قريصو باجت قريصو ناي إسران شعتن شحت مهارو فتنا كيف فتنو زخل كله دموز ناي سرحتنيا أيهبكم من زبالة بانك سعاسوه أبدي سابا زلو بلسقنا زبهال سرعاتيون بلقالنا هلونا تغارو زرقاقس أم مقابر بلسقنا أيو بلسقنا انت زي فريسو وي تقرايك تفرسيا مروتو حانتيا وين احنا وين السم عنتو إلى لكم نيرا من تأيو أبي حمد حانت معالت برلما نبلتني فانو علي وزي فلت نوولا أجندا غير وزي فلت بيكوز سقعاتي يكونون يزولا كازلو اتومني أبي تغارو قجلي ولوو نسو خعا سلاما وسلفي ناي بهير سبات امسيو تغارو قدميت غيرو ناي بلصقنا سلاما وسلفي نير بزقات امي بقدماي ناي أبي حمد سلاما وسلفي كوينيرو مليحاوي أبي حمد بانديرا حيزو مسلا في تاريف ومر بملو موزنورو بهير سباتيو اتجنداني أبي أحمد يو نعاتهم مرالهم نخحلو يبقدميت غيرهم بعد مجاي زريقا ناي بلصقنا سلاما وسلفي قجلن دحر كوين حو حد انت يمسلكا سلاما وسلف توص تامسلكا جيتاچو ردانا امريكا ليخكايو جيتاچو رداس انت حغبر يخدنا بامريكا عرب تمليسو سمعكم ما يقوم حقي أمريكا قلنا كسلة فلوا أمريكا أنا زقبرو زلخو كينات ريكوغنايز كتبن اللوا 130 مليون
بزي قيح بحري تعاصيو كموت اي خئلن ازي كتحجزن اللوا عرف يلم 3 4 غزي ملس سلازهاو زغبر زلخو كينات قدوس كينات مخانو تعجزني وعل بريتوريا اتو مبتغاي زلو ايوم افريسومو قدمي حجي وعل بريتوريا بلصقنا يفريس ويلنا لفليفنا دحقي ناي سفا برهان ناي ጌታቸው ሙጫይ ዘሪጋን ናይ ጌታ ናይ ለፍሊፍና ደሐቂ ናያስ መሰለሲኦም የዘለኹ ሰለሲኦም ፈረምት ከዓ ምሳይ ያለው ውዕል ፕሪቶሪያ ነዲኹም ማይወረዱልና ቀዲደስ ደርቢየ የደይልና ጌታቸው እንታይ ለው አሜሪካ ኸይዱ ውዕል ፕሪቶሪያ ዝፈረምና ንሕና አይና ንስኻትኩም ክትፈልጥዎ ዘለኩም አሜሪካውያን ኣብ ትግራይ ዘሎ ጉጅለ ማፊያ ንሱ እዩ ሓደጋ ንሱ ኢትዮጵያ ክብትና እዩ ዝመጽእ ዘሎ ቦርደር ጥሒሱ ጽምዶ ገይሩ ቦርደር ጥሒሱ ምስ ሱዳን ጽምዶ ገይሩ ምስ ግብጽ ጽምዶ ገይሩ ትግራይ ሕወሓት ያ ትኽሰስ ዘላ ኣብ አሜሪካ ትኽሰስ ዘላ እዚ ኸያክል ኣብ ውሽጢ ዓዲ ከዓ ዘለው ሓይልታት ብምሎም ኣሰሊፍዎም ምስ ፋኖ ምስ ኦላ ምስ ዓፋር ምስ ካልኦት ኢትዮጵያ አንተ ፈሪሳ 130 ሚሊዮን ህዝቢ ኣብ ልዕሊኹም ይኽፈርስ ትብልጽግና ናይ ብልጽግና ተጋሩ ዝዛረውና ዝነበሩ ዘረባ እከቢሎም ፕሮፓጋንዳ ኸይዶም ሰሪሖምሉ ፌደራል ውዕል ፕሪቶሪያ ክኽብር ድልው እዩ ብዙሕ ፈተናታት ገይሩ እዩ ተማዛበልቲ ክመልስ ፈቲኑ እዩ ብናይ ባዕልኹም ኣምባሳደር እውን ከይዱ ለሚንዎም እዩ ዩሲ ራይወት ፕሮፓጋንዳ ከመይ ከም ስራሕ እቲ ትኽሪር ዘመድ ኣነሰፉ ከይዱ ነይሩ ምሽ ናይ ኣሜሪካ ኣምባሳደር ከይዱ ነይሩ ምሽ ትግራይ ኣባሳንጆ ምሽ ከይዱ ነይሩ እዚ እውን ልዕሊ ወይ ጌታቸው ኣባሳንጆ ሊእኽናሎም ኣምባሳደር አሜሪካ ሊእኽናሎም ኣብዮም ኣይንዕረቕን ኢሎም ኩናት እዮም ዝዳለው ዘሎ መናእሰይ ይገፉለው እዚ ግፋ ገለ ዝነበረ ሪኢኹም ዶ ፕሮፓጋንዳ ሰሪሕለው ኸይዱ እዘን ብሙሉአን ቲክቶከራት ወፅን ሰላሚና እንደሊ ዞም ዋጦታት ወፅዮም ሰላሚና እንደሊ ዝብሉ ዝነበሩ እዚ ብሙሉ ፕሮፓጋንዳ